نثري نظم جنهن جو عنوان آ اندر جو آواز. ساهه سڏڪن ۾ گذاري رهيا آهيون. اندر جي آهه ڪنهن کي به نٿا ٻڌايون. هتي ڪو به ٻڌڻ وارو ناهي. هميشه لاء اندر جو آواز اڀري ته اچي ٿو. جيء جھري ته پوي ٿو. سنڌ تي ڏاڍ ۽ جبر ڏسي دانهن ڪنهن کي ڏيون؟ دانهن ٻڌڻ وارو ئي ناهي. روز نوان اعلان ٻڌون ٿا. ڪڏهن ڪئنال ٺهن ٿا. ڪڏهن ڳڀرو جوان کڄي وڃن ٿا. پسجي وڃن ٿا. سورن منجهه سينو سڙي رهيو آهي. ڏيکاريون ته ڪنهن کي ڏيکاريون. هو گيا.